ممکن در زندگی ناگاه هستند، ممکن گوییم از همدیگر دور هستند، در دل کینه نگه می‌دارند، چون وقتی سرود و آهنگ میرسد تا به جایش نگاه دیگر میشوند. بله، بسیار سخن خوب گفتید و این چیز بسیار برای من واخورده است و من بسیار جوانایی که من یک سرود کنم که خدا با تو، اگر در ملک بیگانه غریب و بینوا مانی، اگر بیبال و پر در صد بلای مبتلا مانی، تو تنها نیستی یک ذره امیدی رها با تو، خدا با تو، خدا با تو هست. و این سرود بسیار مسافرانه که در شهر مسکو کار و فعالیت میکنن بسیار برای من تشکر زیاد میکنن و با واسطه همین سرود آنها الکی یک سحر میگوین از کار میبریم، با همین سرود ما کار شروع میکنیم و چون نگهبانی آنها خداوند است و بسیار برای من این سخنها رو با واسطه اینترنت و با واسطه زنگ تلفنی برای من مینداری میکنم و من باز الهام میگیرم از این چیزها که من الکی یک سرود خوبه، یک دل مردم یک خرسند کرده توانستم و بر دل آنها جا شدم و راستی برای دل خلق جا شدن بسیار مشکل است، بسیار زحمت کشیدم و راستی در آمدن بسیار مشکل است، بر آمدن آسان است از دل آنها. چرا چنین از اندیشه شما که شما و یک راستی در واقع هم خوب فکر رو بیان کردید. اگر امروز نظری بکنیم به ایجادیات استادانی که 10 ساله ها ایجاد کردن و امروز 100 ساله ها مثل شما گردی زبان میکنن، اما امروز به صنعت صحنه می‌نگریم چون یک پیدا میشوند، یک گروهی نامدار میشوند در یک مدت معین و کوتاه و پس از چند یک میجه زنان چون چیزی باقی نمیماند، نه از سرود، نه از نام گروه، نه از نام و نسب سراینده. چی است اینجا؟ اینجا اصلا باید یک در دل یک نه تنها برای من مبلغ دار شوم، بای شوم یا که مرا مردم احترام کنن شناسم بردار، باید در دل گفتن در کار که باید از خود یک نشان باید ماند و استاد بای محمد نیازوف معروف خوجا بادروف این استادانی هستند که ما در تاریخ با خط سرخ نوشته شدند که اینها رو بعد 1000 ساله ها باز یاد میکنند و اینها رو جستجو میکنند، خویش و اولادای آنها رو جستجو کنند. ولی ما هم مقصد داریم که یک نام خود را در این دنیا هر کس از این دنیا می رود اما کی چگونه می رود و من کوشش میکنیم که و همون روی استادا باشیم و از خود یک چیزی خوبی مانده رویم. و این صنعتی هست که یعنی بعضی شعرهایی هست که مثل علاب هست، علابی که یک علنگه میگیرد باز خاموش می شود. نباید این گونه باشد. اصلا شعر اگر معنی داشته باشد و یک آهنگ با معنی تلحن باشد این چیز اثرها میکشد. برای پدران میخوانیم. خارگردانی پدر خود خار گردی عاقبت، خارگردانی پدر خود خار گردی عاقبت، تیر بخت و بی برار و زار گردی عاقبت، گرچه مور آری بخانه ناز و نعمت بی حساب، گرچه مور آری بخانه ناز و نعمت بی حساب، فیض و نعمت گشت کم نادار گردی عاقبت، فیض و نعمت گشت کم نادار گردی عاقبت، گر محبت دور سازی از پدر دانستم، گر محبت دور سازی
از پدر دانستم چون درختی زعفران بیبار گردی عاقبت چون درختی زعفران بیبار گردی عاقبت قوت و درمان دل باشد پدر در زندگی قدری او دانی تو شهرت یار گردی عاقبت قوت و درمان دل باشد پدر در زندگی قدری او دانی تو شهرت یار گردی عاقبت شو عصایی دستی او هنگامی پیری ای پسر شو عصایی دستی او هنگامی پیری ای پسر خواهی فرزندی به ننگ و عار گردی عاقبت خواهی فرزندی به ننگ و عار گردی عاقبت تشکر. اندیشه شما اطرافی یک چیز دیگری شنویده باشم. بیشتر وقتی با استادان در صحبت می نشینیم اندیشه می کنند و بیان می کنند که خب امروز وظیفه اساسی گوییم صنعتکار سراینده این خود تربیت نمودن است. بله. شنونده رو، مخلص رو و سی سال نوبسته چندی است و وقتی چنین سخن میگویم و در ادامه سخن یا انجام صحبت نگرانی از جوانانی که امروز قدم به صحنه و صنعت میگذارند اذان میکنند و تا چه اندازه جانب چنین اندیشه استادان رو دستگیری میکنید یا اندیشه شما اطراف این چی است؟ بسیار یک سوال خوب هم دادید و من چون با استادا هم صحبت می‌کنم و من بیشتر همنشین هستم. بله هستم و در فیلارمونیا که چون خود فعالیت میکنم و کار میکنم با استاد افضل شادی و خاصیتی ظرفشانی و مستانه ارگشو که خود من در کنسرواتوار اون کسا آموز معلمه هستم از استادا امروز یک سوال ها میکنم در وصف هنر و چگونه باید هنر رو رواج داد چگونه باید سیقل داد و آنها راستی برای من بسیار نصیحت های خوب میتین و میگویند بسیارتر با سخن و از آهنگ و باید هر یک این چیز باید با یکدیگر چسب باشد و اون صورت هایی که من ایجاد میکنم در نزد آنها میسرایم و آنها بعضی کمبودیش رو میگویند و برای جوانان گفتید من میخواستم جوانان بسیارتر از استادایی که بزرگ هستند و از آنها آموزم و چون میگویم بی پیر مرفت که در امانی هرچند سکندری زمانی و باید آنها بسیار تجربه استادا زیاد دارند از در این ساحه باید استفاده کنند از آن چون دیر نشود. بله وقتی که باید سرود و ساختار داشته باشه و این چیزی که بعضی من میبینم که بعضی موسیقی و مونن نیستن شعر دیگر است شعر یک مضمونی بسیار بلند دارد نه که آهنگ بسیار نمیدونم برای شعرم ویش گم کرده از معنیش بله شعر یک دیگر چیز است یک دیگر چیز ifade کرده است اما آهنگی که آنها ساختن دیگر چی معنی داد کرده است پس اینجا زیرشاد معذرت میپرسم اینجا بیشتر که عیب دارد بسیارتر من آهنگساز یا شاعری که برای آن سراینده جوان شعر این متن رو پیشنهاد میکند یا بیواسطه این هر دو جانب خود آن سراینده است این یک چیز ifade کرده می شود که همون ذوق سراینده چگونه است بله
агар сароянда завқи баланд дошта бошаду аз ҳофизу аз бедилу аз ҷомеъ агар аз ғазалҳои онҳо ки онҳо бисёртар бо илоҳӣ суҳбат менамуданд ва он шеърҳое ки онҳо маънидод мекарданду ва эҷод намуданд бисёртар аз қуръон гирифта шудааст ва бисёртар агар ғазал аз ёд мекарданд бисёр фаҳмишон бисёр зиёд баланд мешуд. овозатон хаста набошад, умру ҷонатон ба худо баракатият бошад. ҳамин фақат ҳамин ваи шумоя ман ёфта наметавонам. ҳамин диск буромад меён не фақат аз телевизор вай мекунам, як ҳамин телефони дастимда сабт карда гирам гуфта و خب پدر مهربان رفتم نیافتم و اینجا پدر مهربان در واقع هم ممکن که غیر امکان باشد یافتن شما از مرکزهای نقطه فیت فروشی و چون که ظاهر شد چند پیشتر من شماره خیلی زیادی رو دسترس کرده بودم و از اون همگی چند شماره دیگری باقی مانده است و اینجا رقم شما برای من نمودار است. من حتما به شما دسترس میکنم، زنگ بزنم و به شما دسترس میکنم آن را. سلامت باشید لقمان جان. تشکر زیاد. موفقیت. سلامت باشید پدر عزیز. میندار هستم، بسیار خرسند شدم. تشکر زیاد میگویم و در واقع اگر اطراف باز یک دیگری اندیشه دیگری من هم دارم امروز، البته با چند سرایندگان جوان، چون صحبت ما اطراف سراینده رفته ایستاده از صحبت داشتم و برای چندشان گفتم، چون در واقع چند متنی رو از خود کردند، 4 مصرع بود، 8 مصرع بود، در سرودشان زمزمه کردم. وقتی من گفتم خوب سراییدی، آواز خوب هم داشته اید و نمی شود که به غزل و به گوییم اشعارهای بزرگان روی آورده باشی. میدانی چی پاسخ گفتند؟ کمی تبسم کردن گفتند اکا جان از خود کردنش مشکل است. آیا ظاهر شا برای از خود کردن چون مصرع های غزل گفتیم از سعدی سراییدید، از کمال خوجندی سراییدید، مشکلی نمیکشید برای از خود کردن؟ چرا وظیفه من همین است. وقتی که شما این ساحه رو انتخاب نمودید باید به هر یک شرایطش، به هر یک طلباتش باید شما جوابگو باشید. من باز کوشش میکنم که از آن شاعرایی که امروز گذشته ما هستند از آنها هم برای مادرای عزیز آهنگ ایجاد کرده باشم. بهترین است. خاکساری کرد مادر پیش درگاهی خدا، بندواری کرد مادر پیش درگاهی خدا، چون نیازش جان نثاری بود از روزی ازل، جان نثاری کرد مادر پیش درگاهی خدا، جان نثاری کرد مادر پیش درگاهی خدا، باز زاری کرد مادر پیش درگاهی خدا. مادر همیشه دعا میکنم که فرزندی من رو بر پایش خال نخورد. فهمه درگاه خدا طلب میکنم که فرزندای مرا یگان دشمن یگان کاری بدی نرسد، آن وقت دستی دعاگویشان داده نبینم. وقتی ظاهرشوی خردکار گویم اگر کمی به تاریخ پیشینه شما میندگیریم، چون وقتی صحبت گفتید از اویلاهای هنرمند هستید، بابای شما بیشتر سر و کار داشتن با اسبابهای موسیقی ملی، با سرود. وقتی چون خود را شناختید، مکتب را ختم کردید، چند سال داشتید وقتی روی آوردید به صحنه و استادان نزدشان رفتید و یکی از استادان آمدن گفتن خب ظاهر شو راه افتاده نشو، من تو رو به مقصد میرسانم. بودن چنین لحظات در زندگی شما؟ البته معذرت از تماشابینان یک لحظه کوتاه‌تری میپرسم، چون زنگ‌ها هم پی هم از اندیشه شما رو تنها به طور کوتاه میخواستم. بله، بسیار سخن خوب گفتید. راستی من از همون یعنی 10 سالگی به این صنعت یعنی مهر پیدا کردم و قدم گذاشتم به این شاهراه موسیقی، قدم رنجه نمودم. راستی اینجا استاد ظفرجان شریپوف و عبدالرشید نوریدینوف هستند که
ман рости аз инҳо аз овони хурдӣ орзу мекардам ки инҳо навозану ман сароям ва имрӯзҳо яъне ман имрӯз ба орзуи худ расида истодам ва барои ин устодои азиз ки барои ман бисёр маслиҳатҳои муфид доданд ва барои пешрафти кори ман бисёр маслиҳатҳои хуб медоданд, барои онҳо ташаккури зиёд мекунам ва ростӣ бисёр ҳам баъзе ҳолатҳо мешавад ки инсон рӯҳафтода мешавад, барое ки як баъзе сарояндаҳои имрӯз болонишин ҳастанд ва рости ин чизҳоро баъзе аз худ мегузоранд ва устодон мегӯянд ки рӯҳафтода нашав, ту ҳама вақт ба пеш рафтан гир, ҳар як кас ҷои худро дорад ва ҳар як одам шунавандаи худро дорад ва ман барои устодое ки барои ман имрӯз як маслиҳати хубе доданд, барои онҳо ташаккури зиёд мекунам ва то ҷон дорам барои онҳо хизмат мекунам. ва оё вақте шогирди устод сухан мекунаду меранҷад аз устод, дар воқеъ ҳам шогирди вафодор аст ё на? Набояд ин ба фикри ман вафодор нест, барое ки устод барои кори ӯ мегӯяд, барои пешрафти кори, барое ки он устод таҷрибаи худро гузарондааст аз ин чиз ва чизе набошад бисёр таҷриба дорад дар роҳи санъат ва бояд барои устод ташаккур. Рости манам бисёр баъзе хафа мешудам, дар баъза меранҷидам, баъд фикр шумо дар паҳлӯи шумо нишастам, аз ин сири шумо донам ки рӯзе ранҷидаед. Ранҷидам, баъд рафта фикр мекардам, баъзе мегуфтам рост мегӯям. Вақте ки ранҷидам, вақте ки дар дигар шаҳр рафтам, ҳамон чиз дар сари ман омад, баъд гуфтам ки устод барои ман гуфта буданд ки ман ҳамин корро ҷавоб. ва чун бовар дорем ки омадеду узр пурсидед. Бале, ман гуфтам, барои онҳо ҳамашон гуфтам ташаккури зиёд. Ман аз дил баровардам он чизҳоро. Он устодое ҳастанд ки баъзан ранҷонданд маро бисёр, барои фоидаи ман буд, барои пешрафти ман маро ранҷонданд. Ман барои онҳо ташаккури зиёд мекунам. пас ташаккури зиёд. ва дар воқеъ ҳам акои зоиршоҳ вақте бо устодон дар суҳбате менишинем бештар мегӯянд бояд ранҷ кашед то оне ки ганҷро ба даст оварда бошем. Ганҷро мо наметавонем гӯем чун субҳ аз хоб бархезиму дар паҳлӯямон бубинем, ё чун дар хоби шаб дидиму пагоҳ рафтиму дар ҷое ки хоб дидим аз онҷо ба даст оварем. Яъне инҷо андешаи ман атрофи оне аст ки бояд меҳнат, заҳмат, вазниниву мушкилиҳо моро дар пеш аст, бояд ҳамаро паси сар намуда бошем, аз ин бармеояд. бори дигар ёдрас аз он мешавем ки ин субҳ дар меҳмонии барномаи мо дорандаи унвони аълоҷии фарҳанги ҷумҳурии тоҷикистон, ҳунарманди филармонияи давлатии тоҷикистон, омӯзгори консерватории миллии ҷумҳурии тоҷикистон зоиршоҳ ҳайдаров ҳастанд. аслан барои интихоби оҳангу матн кӣ ба шумо кӯмак мерасонад? ростӣ ман бисёр дар хона як китобҳои зиёде дорам ва шабҳо барои худ мақсад гузоштам ки як китоби бадеӣ хонам, барои як китобе мутолиа намоям ва ман барои худ ҳар бега 1 соат вақт ҷудо кардам барои китобхонӣ ва ғазалҳои устодон ва ин шеърҳоро мековам ва барои худ писанд аллакай ба дигар дафтар ҷудо мекунам ва ин сурудҳоро тайёр мекунам барои ҳамаи устодое ки ман имрӯз дар наздашон кор мекунам, дар назди онҳо месарем. Агар қабул карданд, он сурудҳоро ва оҳангро ривоҷ медиҳем ва ман бо шумо фахр мекунам. Ташаккури зиёд. ва инҷо ман мехостам ҳамзамон як суоли дигаре пурсон шуда бошам. мас агар гирем барои худи шумо агар гирифтем барномаи консертӣ гузоштед, дидед суруд ба интиҳо расид, ҳама мухлисон кафкӯбӣ карданд ва гулдастаҳо омад, бештари писанд кадоме аст, қабули гулдаста ё қарсаки мухлисон? бисёр саволи хуб додед. ман бисёртар ба қарсаки мухлисон бисёр орзу дорам, шавқ дорам ба ин чиз ва худо кӯшиш мекунам ки ҳамин қарсакҳо бисёр зиёд шаванд. аслан ба андешаи шумо то чӣ андоза сарояндаро зарур аст ки бо як асбоби навозиши миллӣ сару кор дошта бошад ё лозим намешуморед танҳо суруд хонад, шеър аз худ кифоя аст барои сароянда? Не, чаро бояд ягон чанде андешаи шунавидаам ман гуфтам ла кифоягӣ надорад, суруд замзам мекунам худ кифоя аст, ман санъаткор ҳастам ва албатта шумораи хело кам чунин андеша дорад. бояд санъаткор бо воситаи ки суруд овоз дорад, бояд созам навохта тавонад, барое ки вақти оҳангро худат эҷод мекунӣ, худат месароӣ, вай дигар чиз аст ва вақте ки навохта месароӣ, вай дигар дунё аст ва ростӣ
منم همین گونه فکر میکردم در اول وقتی که وارد موسیقی شدم و یک دنیای موسیقی دیدم، یک ماهیچه در همین بحرچه از این بحر کلام میافتد و در درون بحر میگردد کلام میشود، بسیار کلام میشود. وقتی که بالای بحر خیس کردم میگیرد، بعد چغ میزنه میگه که من زور بودیم، یعنی من بسیار به اندیشه خود من بسیار زور بودیم، همین دیگر نیست، دیگر ماهی. وقتی که بالاتر خیس میکنید و میبیند که در بحر چگونه کیتای کلام هستم، میگوید که حالا من هیچ چیز نبودم. وقتی که منم همین چیز آرزو میکردم، وقتی وارد صنعت اصیل شدم، بسیار استادای دیدم و دیگر شدم ملکه جهانی. بله، الکی من باید دیگر چی باید فکر کنم و امروز کوشش کرده سودم که به هم استادایی که امروز کله صنعت رسیدن به درجه آنها رسند. پس ستاره بودن چیست به اندیشه شما؟ خود را ستاره میشمارید؟ نه اول ستاره هم نیستم و چیگم میخواهم که نه ستاره باشم، همچون یک در نزد خلق یک همچون سراینده. بله. نه اینکه من ستاره هستم و ستاره میکردگیم خلق است. میخواستم در انتها چند سخنی کرده باشید و چون موافقه کردیم جنبست برنامه، جنبست صحبت ما باید ایجاد نوع شما به طور پوره خواهد بود. برای مادرای عزیزی که امروز برای ما زنگ زدن و بسیار سخنهای والا گفتن، برای پدرای عزیز که امروز سخن گفتن و بسیار من خرسند شدم و برای آنها تن صحت سلامتی، چون باباهای ما دعا میکردن که تن صحت خاطر جان. برای آنها تن صحت، اصلا در زندگی تن صحت باشد و خاطر جان باشد، در زندگی همه چی یافت میشود. برای آنها تن صحتی تمنا میکنم، همه وقت خانهشان خرسندی باشد، توی باشد و درد و غم نبینن و همه وقت ما هنرمندا دعا میکنیم که خانه هر یک ملت تاجیک توی شود و ما در خرسندی آنها اشتراک کنیم. تشکر زیاد و بار دیگر اکیزایشه برای تشریف شما و برای استادانی که ما رو همراه بودن عرض سپاس میکنیم و همیشه میگوییم که بگذار در هر جای نباشد صدای شما معرفی کننده همگان باشد. هر ایجادی میکنید، هر انتخاب میکنید باشد که همیشه گوییم همه را به خوبی و نیکی خوب ببرد. و گفتیم کدام ایجاد نوی شما است؟ بعداً برای شما تشکر زیاد میکنم عزیز و چون برای این برنامه ما رو دعوت نمودید. یک سرودی که از آهنگ یک شعر از لایق، پروا مکن عزیزی من کین دل برای تو. مرحمت. پروا مکن عزیزی من کین دل برای تو، پروا مکن عزیزی من کین دل برای تو. گویند گر چنا سزا تنها سزای تو، گویند گر چنا سزا تنها سزای تو. در کوچه های تنگ تو را یاد می کنم، هر جای که پای می نهی آواز پای تو. پروا مکن عزیزی من کین دل برای تو.
من با کمال عاقلی دیوانه تویم من با کمال عاقلی دیوانه تویم هوشیاری و جنونی من هر دو فدای تو پروا مکن عزیزی من کین دل برای تو هرگه که بر گذشته ها دلگیری می کند فریاد من شنیدنی گل خنده های تو من زنده ام به عشق تو من شاعری تویم تا انتهای عمر دلی من سزای تو پروا مکن عزیزی من کین دل برای تو پروا مکن عزیزی من کین دل برای